بلوچستان نیشنل پارٹی ءِ سروک ءُ قومی اسمبلی ءِ باسک سردار اختر مینگل ءَ چہ قومی اسمبلی ءِ باسکی ءَ دست کش بوتگ۔ سردار اختر مینگل ءَ پریس کانفرنس ءَ تران کتگ، گوشتگ کہ اسمبلی ءَ مئے گپ گوشدارگ نہ بیت، اسمبلی نندگ ءِ چے فائدہ؟ ہرچ وہد ءَ ما بلوچستان ءِ بابت ءَ گپ کنیں، مارا بلیک آؤٹ کنگ بیت۔ ملک ءَ 1 جولائی ءَ بگر داں 2 ستمبر ءِ نیام ءَ ترندیں ہئورانی سبب ءَ 306 مردم بیران بوتگ۔ این ڈی ایم اے ءَ جانی ءُ مالی تاوان ءِ حساب ءُ داد ءِ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا بیران بوتگیں مردمانی تہا 101 مرد، 50 زالبول ءُ 155 چک ہوار اَنت۔ رپورٹ ءِ ردا بلوچستان ءَ 31، پنجاب ءَ 114، سندھ ءَ 61، خیبر پختونخوا ءَ 88، آزاد جموں کشمیر ءَ 8 ءُ گلگت بلتستان ءَ چار مردم بیران بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ محکمہ وانگ ءُ زانگ ءِ اصلاحات آرگ ءُ استادانی تقرری ءِ درگت ءَ دیوان بوتگ۔ دیوان ءَ صوبائی وزیر وانگ ءُ زانگ راحیلہ حمید خان درانی، چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءُ ہمگرنچیں واکدار ہوار بوتگ اَنت۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ بند اسکولاں فعال کنگ، ہالیگیں پوسٹ ءِ سرا استادانی تقرری بیت۔ خضدار ءَ ہستیں طوفانی ہئورانی سبب ءَ خضدار شہداد کوٹ مزن دگ بلاک ءِ دمگ ءَ بازیں روچ گوزگ ءَ پد ٹریفک ءِ واستہ انگت ءَ معطل اِنت۔ این ایچ اے ءِ نیمگ ءَ دگ ءِ ادارکی بحال کنگ ءِ کوشش کنگ بوگ ءَ اِنت، بلے دائمی بنیاد ءَ کار بوگ ءَ نہ اِنت۔ دگ سرجم ءَ پرشت پروش ءِ آماچ اِنت۔ مستونگ ءَ ہئور ءُ لین ءِ دراج ءُ بے جاریں لوڈشیڈنگ ءِ سبب ءَ کشت ءُ کشاری پڑ تباہی ءِ سیمسر ءَ سر اَنت۔ کیسکو ءِ نیمگ ءَ یک رندے پدا لین ءِ لوڈشیڈنگ ءِ وھد ءُ پاس 3 کلاک کنگ بوتگ۔ چہ ایشی ءِ سبب ءَ باگ ءُ کشاراں آپ کم رسگ ءَ اِنت ءُ زمینداراں باز تاوان بوگ ءَ اِنت۔ سوراب ءَ بشی ہئورانی سبب ءَ سی پیک روڈ پل گدر ءِ دمگ ءَ اثرمند اِنت، چہ ایشی ءِ سبب ءَ ٹریفک ءِ روانی اثرمند اِنت۔ دومی نیمگ ءَ ہئورانی سبب ءَ زمینداراں مزنیں کساسے ءَ تاوان بوتگ، کشت ءُ کشاراں تاوان بوتگ۔ کراچی ءِ دمگ ماڑی پور ٹاؤن ءَ مواچ گوٹھ یونین کونسل 1 ءُ یونین 4 ءِ ہال شنگ بوگ ءَ پد ٹاؤن انتظامیہ ءَ ہئور ءِ اوشتاتگیں آپانی کشگ بندات کتگ۔ مواچ گوٹھ ءَ ہمک جاہ ءَ جم بوتگیں آپ کشگ ءُ گٹر ءِ سسٹم بحال کنگ بوتگ۔ سائنس کالج کوئٹہ ءِ وائس پرنسپل محمد ضیاء الحق ءَ گوشتگ، شارٹ سرکٹ ءِ سبب ءَ کالج ءِ ماڑی ءَ آس لگتگ۔ ما کیسکو ءُ واپڈا واکدار ہال داتگ، بلے آہانی نیمگ ءَ ہچ وڑیں دلگوشی دئیگ نہ بوتگ، پمیشکا آس لگگ ءِ سبب ءَ تاوان بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ بنجاہی کابینہ ءَ نو نکاتی ایجنڈا ءِ منظوری داتگ۔ دیوان ءِ نیام ءَ پاکستان، یورپ ءُ البانیہ ءِ وزارت خارجہ ءِ نیام ءَ سیاسی روابط ءُ مذاکرات ءِ ایم او یو طے کنگ ءِ منظوری دئیگ بوتگ۔ چوشکہ کابینہ ءَ بنجاہی تعلیمی بورڈ ءِ چیئرمین سید جنید اخلاق ءِ بطور چیئرمین بورڈ ملازمت ءِ وھد توسیع ءِ منظوری ہم داتگ۔ I am ایف ءَ گوشتگ، مرکزی ءُ صوبائی حکومت لین ءِ بلاں ریلیف دئیگ ءِ مجاز نہ اَنت، چوشکہ I am F ءَ پنجاب ءِ نیمگ ءَ چہ لین ءِ بلانی سرا سبسڈی دئیگ ءِ سرا اعتراض کتگ۔ بنشون ءِ ردا I am F ءِ اے موقف اِنت کہ لین ءِ بلاں سبسڈی ءَ چہ وام پروگرام ءِ منظوری ءَ ہترہ بیت۔ دومی نیمگ ءَ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، I am F ءِ ٹارگٹڈ سبسڈی ءِ سرا اعتراض نہ اِنت، بی I S P ءِ وسیلہ ءَ مستحق طبقہ ءَ سبسڈی دئیگ بیت۔ شہداد کوٹ ءَ بے ایمنی ءِ گیش بوتگیں ویلانی ہلاپ ءَ ترقی پسند پارٹی ءَ کوٹو موٹو چوک ءَ 3 کلاک ءَ داں ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ ءُ دگ ہرچ پیمیں ٹریفک ءِ واستہ بند کتگ۔ ننداک ءَ سیاسی، چاگردی ءُ راج دوستیں گلاں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ سٹی پارک کشمور کروڑ کلدار ءِ ہرچ ءُ درج ءَ 2007 ءَ جوڑ کنگ بوتگ، بلے انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ پرشت پروش اِنت۔ پارک ءِ پرشت پروش بوگ ءِ سبب ءَ مہلوک ءَ سیل ءُ سواد ءِ واستہ جنجال پیش آیگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ راہشون دانیال چوہدری ءَ سپریم کورٹ ءِ ججانی کچ 23 کنگ ءِ بل قومی اسمبلی ءَ پیش کتگ۔ بیرسٹر گوہر علی ءَ بل ءِ مخالفت کتگ، گوشتگ کہ آئین ءِ تہا اے وڑیں ترمیم ایوک ءَ حکومت آرت کنت۔ پرائیویٹ ممبر ءِ بل ءَ سپریم کورٹ ءِ ججانی کچ ءِ سرا قانون سازی بیت نہ کنت۔ وزارت ہزانگ ءِ ردا یکیں سال ءِ نیام ءَ زر مبادلہ ءِ کل ذخائر ءَ 1 ارب 59 کروڑ 80 لکھ ڈالر ءِ گیشی بوتگ۔ وزارت ہزانگ ءِ رپورٹ ءِ ردا یک سالی ءَ 1 ڈالر ءِ مقابلہ ءَ کلدار ءِ قدر ءَ 21 پیسہ ءِ گیشی بوتگ، چوشکہ زر مبادلہ ءِ کل ذخائر 14 ارب 77 کروڑ 60 لکھ ڈالر بوتگ۔